او بس، ما دا دیری ورنانیا پیدنا سرسرنا، سرسرنا۔ او ایدا ریگاں جالا اندر پنا شیر راڑا اے رنگی وقتی میڑے نگا۔ جنا کوٹا نا میں ڈیس دے اولی سوں عقل نا۔ استے نواشا نواشا میرا دیما بیتا، نواشا نواشا پڑے گا متا۔ ہوری بر برید۔ پاد آتکا جڑید استیں میدا عقل نا۔ میں بانگ بان دیا کاری میں جالا رو ماڑی اندر پنا۔ اے تو پیدلی گا جالا اے راؤنڈ کشتی گا اندر جی ہاں، من دو سا گلان کشتی۔ ہاں، اے تو سنگا جالا کھنڈ نہ؟ جی ہاں۔ ہمے کھنڈا مک در کفتگاں۔ من چک جہلا دیاں کتا۔ من دا ای دات ہر رو۔ ای کھنڈ تیرا، ای ڈگرو، ای مختا، ای چیو۔ ہتیار یک اب نہ کاڑ چے گونو چی۔ ما مچی دلا تکتوں، ای چیو ار۔ جہلوں، ای چے جہل برزے، اچھا ٹھیک ہے۔ ما جوانی کا دینا متا نہ استیں ساہدارے۔ حیران بیساں کہ ایدا چی استیں باز مزینے۔ اے رنگا دھیان کتوں شیرا متا باز مزینے۔ گوشتوں نی ٹوکی کناں ڈا کزاں میں۔ گڑکاں رستری استے با اے رنگا مکنا دھیانی استے باز مزینے۔ گوشتا تو متا زال سلاک نہیں، کوئی پہ جزرگی۔ چو ٹوک گشاں اے رنگا۔ گوشتا یو! متا چینے شیدا کوہ زیرگانی مکریاں چوکاں کنو رہے ہیں۔ کوڑا پچ نزدیک ہیں۔ جنگانی کوہ گرا کفتی متا جزر تھا صحیح۔ تلاکی یار ہمارا گا کورتا سکائیں۔ چوکرا زیا بیسا ہے متا اکریں گوش ہوتی۔ مرتئی دالو۔ حیران بیسگاں نی تے وار تو نی دے مالتی نری۔ نی چھے کہرے پھرنانی۔ دلا تکتوں میں۔ آنی چوکرانی۔ ادا مک چو پدا برفتا، متا گوشاں برزا مناگے، متا ایشی ماس گالتگاں اے وارتوں، تینی کوئی راستی نیستیں۔ اے رنگا ورتوں کھنا کھاڑ چکتوں۔ روانی نزدیکا ریم لاس بنی ڈاک منا بکاں کپتا ڈا میں کھاڑ چا جنانی کھزاں ڈا گڑکاں۔ ادا ما دیما، دیما، ما دیسا ہو۔ دیما، دیما، ما تہا، است، است، نیک ما نزدی بیت کنی۔ من تا دا باز مزینے ما برادیاں کسا، ایک ری پادنی چکاٹ سا۔ ادا میں جانا، شیرا کلوندری تفت کے پادات کا پیدا، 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 سگر چوٹیا کرگا گوستا۔ مک درک سگاں، مرتا مردیگا کھانی خدا حکم تا دا چینے۔ اچوک ما پج سری چوکرا دیا بیتا۔ اے مک دیاں کنا گوکے، آ مین فاک در کفتا مارا تو، مرتا ترو اے گوکے۔ آ گوکے مک دیاں، من تا سنگ دیت نہ پہ گون چینا۔ اے مک بنا دیاں کنا 8، 10 گوکے دا وفت اے وجہ کھڑو بیتا۔ ایشی اپنا تھوڑ سے تک میں کھڑوئی گا، گوشت ٹال سوتی ادا یہ کلمہ برے گا، میرا جالار بگاں۔ کل چیک پگنا، جنانا کٹنا، جنانا کٹنا۔ کھالانی ماڑ والا ہے۔ کھانی کا تو آف دیتا؟ ہاں، من دیتا۔ گرم دستیں، ہمیدا کتگاں سو کھانی کا آفے فرا پٹ سے گا سے اندرا۔ مک ارگا نزی بیت کھان۔ اما تا ای کھانی پٹ سے گا دستو۔ اسی گرا ڈول ہوئے چی۔ من گوشتا ہچ ودا۔ آ اے ودا گرکے اتکو اندرا ایرگا سگرا جتا آفا برگیں۔ اما کہ ایرگاشتگاں گرک کھڑو بیسا، ما یہ پھراتے درتا، میں بیک آگو کفتا۔ گرکا ما کوہ زوجتا، گرک ودا بس، ما کوہ چوں گندا بے رفت۔ مرتئی دا، نی دیم آئے میں بیک اودا کفتا، اودا اتکا اور درتگا جنانی کو افتا۔ آگو سٹی۔ جنانی کو تعریف تروں گو سٹی۔ نی آ نکلے گوشتوں ای وارتوں، متا زال ترا کے کے وارتوں۔ دے مر نی آ بائک اندر آڑتوں، مکتے گوشتوں آڑتاں وار۔ اس یا ای کار ما کوپری چکا کرا۔ اللہ، میرا ہاں، گوشتا چاکر رضا گل ریا، جنانی چاکرا چوک ہاتھ کیا گل ریا۔ ہاں، ہاں۔ اے نزدی، ادی کوہ جنانی، آ، کوہ ما جنا دکھتا تر ادا سٹی۔ وقتی متا ای رنگا کھڑی۔ کھرگا میں کھالانی پٹا گرکیا کورتا، ایشیات کورتا۔ گہنی اپنا کھرگا برتا، ماں اپنے دا۔ جالار بگا میرا جٹے وقتی وقتی، رار بگا میرا گوخا ترسیت گا۔ پیدا